جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءَ دہکان کاراں دہکان ءِ مناسب ریٹ نہ رسگ ءَ مزن دگ ءِ سرا نندانک جتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکاں بیکاری کنال نندانک جتگ۔ خصوصی مردماں وتی مطالبات ءِ حق ءَ پریس کلب ءِ ڈن ءَ زہرشانی ءُ نعرہ بازی کتگ۔ مظاہرین ءَ گوشتگ کہ گوستگیں 5 سال ءَ چہ بیت المال ءَ وظیفہ دئیگ نہ بوتگ۔ سندھ حکومت ءَ ہندو برادری ءِ تہوار ءِ پیش نظر 20 اکتوبر ءَ صوبہ ءَ عام تعطیلات ءِ جارانک شنگ کنگ بوتگ۔ صوبہ حکومت ءَ اے حوالگ ءَ چہ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ امریکہ ءَ ایرانی تیل گرگ ءِ سبب ءَ چین ءَ گوں سیادی کنوکیں یک آئل ریفائنری، 100 مردم ءُ کمپنیانی سرا بندش جتگ۔ درملکی میڈیا ءِ ردا امریکی وزارت خزانہ ءَ شینڈونگ جن پنگ پیٹرولیم کیمیکل گروپ ءِ سرا بندش جتگ۔ امریکی وزارت خزانہ ءِ نیمگ ءَ چہ اے بہتام جنگ بوتگ کہ ایران آئل نیٹ ورک ءَ ایران ءَ ایٹمی ءُ میزائلی پروگرام ءِ واستہ فنڈز دات۔ اسرائیلی حکومت ءَ غزہ جنگ بندی ءُ یرغمالیانی تبادلہ ءِ معاہدہ ءِ منظوری داتگ۔ درملکی میڈیا ءِ ردا غزہ ءَ امن منصوبہ ءِ منظوری ءِ واستہ اسرائیلی حکومت ءِ کابینہ ءِ دیوانے بوتگ۔ منصوبہ ءِ منظوری بوگ ءِ ہمراہی ءَ جنگ بندی نوں موثر بیت۔ امریکی حکام ءِ ردا غزہ ءَ مشترکہ ٹاسک فورس ءِ ردا 200 اہلکار تعینات بنت۔ نوابزادہ حاجی لشکری رئیسانی ءَ مائنز اینڈ منرلز ایکٹ ءِ ہلاف بلوچستان ہائی کورٹ ءَ دگہ یک آئینی درخواستے جم داتگ۔ حاجی لشکری رئیسانی ءَ رسانکدار ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ مائنز اینڈ منرلز ایکٹ سرا عمل درآمد ایگزیکٹو آرڈر ءِ وسیلگ ءَ دارگ بوتگ، بلے بلوچستان ءِ مہلوک اے نظام ءِ سرا ہچ وڑا بیسہ کت نہ کنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ 3200 ءَ گیش سرکاری اسکول دوبر فعال کنگ بوتگ، کساس 82,000 نودربر دوبر وانگ ءُ زانگ ءِ آسراتی دئیگ بوتگ۔ صوبہ ءَ 100 درسد اسکولاں فعال کنگ ءِ واستہ گامگیج زورگ بوگ ءَ انت۔ خضدار ءِ دمگ باغبان ءَ چہ کمے روچ پیسر گار ءُ بیگواہ بوؤکیں یتیم جنک عائشہ زہری لیویز فورسز ءَ سوبمندی کاروائی ءَ پد بازیاب کنائینتگ۔ مغوی جنک زہری ءِ دمگ ءَ یک چیریں آپریشنے ءِ نیام ءَ بازیاب کنائینگ بوتگ۔ عائشہ زہری ءِ گمشدگی ءِ سرا لواحقیناں زہرشانی کنان ءَ قومی شاہراہ ٹریفک ءِ واستہ بند کتگ۔ پریس کلب خضدار ءَ یک پریس کانفرنس ءِ وسیلہ ءَ ویل ءِ سرا شدید تحفظات ءِ درشان کتگ۔ کراچی یونیورسٹی ءَ بس ءَ ایر آیگ ءِ وہد ءَ زالبولیں نودربرے کپتگ ءُ بیران بوتگ۔ نودربر کراچی یونیورسٹی ءِ بس ءَ سوار بوتگ۔ ویل ءَ آماچ بوتگیں نودربر ءَ ہسپتال ءَ برگ بوتگ، بلے آ بیران بوتگ۔ سوشل ورک ءِ نودربر انیکا سید یونیورسٹی ءِ توک ءَ بس ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی ملک ءِ جتائیں بہراں موسم ہشک، چوشکہ کوہی دمگاں شپ ءُ سہب ءِ وہد ءَ موسم سرد بیت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک بیت۔ خیبر پختونخوا، کشمیر ءُ گلگت بلتستان ءَ معطل جزوی ابر آلود بوگ ءَ ابید دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہور بیت۔ ہمے وڑ ءَ اسلام آباد ءُ آئی ءِ کش ءُ گور ءِ دمگاں موسم سرد بیت۔ تربت ءِ دمگ ءِ جاہمنند محمد موسی ءَ تربت پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ منی کسان سالیں چک نور خان ءُ کلاتک ءِ جاہمنند وہاب علی گوستگیں یکشمبے ءَ بزاں 5 اکتوبر ءَ گوادر ءَ کنٹانی ءَ روزگار ءِ واستہ روگ ءَ بوتگ اَنت، آیاں بیگواہ کنگ بوتگ، آہانی بابت ءَ مارا ہچ وڑیں معلومات نیست اِنت۔ کلات ءِ دمگ رئیس ءُ شادیزئی ءَ مسیت ءِ توکا تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مرد مسیت ءِ بانگو بوتگ، آ ناشناسیں مردمانی تیرگواری ءَ بیران بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کنان ءَ ضلع اوکرزئی ءِ دمگ جمال مائی ءَ آپریشن کنان ءَ 30 بھارتی سرپرست فتنۃ الخوارج ءَ جہنم وصل کتگ۔ I S P R ءِ ردا دو نیمگی تیرگواری ءَ 30 بھارتی سرپرست یافتہ خوارج جہنم وصل کنگ بوتگ۔ اے سوبمندی آپریشن ناشرکارانی ناپاک ارش ء بدل کنگ بوتگ اور کزئی ء ویل ء ہوار ناشرکارانی ہلاف پسئی کاروائی برجاہ انت۔ صدر مملکت آصف علی زرداری ء گوشتگ کہ لیفٹیننٹ کرنل جنید طارق و میجر طیب و ایدگہ شہیدانی قربانی مدام یات کنگ بنت۔ سلاہ بندیں فوج ہندوستان ء سروکی خوارج ء نیٹ ورک ء پروشیت و راج ء سرا برز کنت۔ ناشرکاری ء ہلاف یکشلا سوبمندی مئے عزم انت۔ دومی نیمگا مزن وزیر شہباز شریف ء ہم اوکرزئی ء ناشرکارانی ہلاف سیکیورٹی فورسز ء کارندہانی دلبڈی کتگ۔ خیبر پختونخوا ء شہر بنو ء ناشرکاراں چہ ممکنہ انسداد دہشت گردی ء مقابلہ ء دو انتہائی مطلوب ناشرکار ہلاک بوتگ۔ سی ٹی ڈی ء ردا ہلاک ناشرکار چار پولیس اہلکارانی کوش ء ہوار بوتگاں۔ ناشرکار خالد ء سال 2023 ء سی ٹی ڈی و پولیس اہلکارانی سرا بازیں ارش کتگ۔ جامع کراچی ء بس ء ٹکر ء چہ یک نودربرے بیران، پولیس ء ردا نودربر جامع کراچی ء بس ء سوار بوتگ۔ بس ء ایر کپگ ء پد آ ویل ء آماچ بوتگ، نودربر ء زوت ہسپتال ء سر کنگ بوتگ، بلے اے نیام ء آ مرگ ء آماچ بوتگ۔